السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. أسعد الله أوقاتكم بكل خير إن شاء الله بإذن الله. بسم الله نبدأ وبه نستعين. كناخدو واحد الإناء اللي يكون واسع وعريض، مقلع أو طاجين على شلة ديال التراب. يا سلام، نديرو فيه هاد الحشوة ولا هاد البصيلة، كنزيدو عليها أزويته. هنا عندي زيت ديال جوز الهند. يا سلام، هاد جوز الهند وهاد مبشور جوز الهند، واحد المسحوق أبيض سحري هائل للصحة والدماغ والمخ. يعني نقولوا الدماغ تنقولوا المخ والجمال وكل شيء. يعني واحد المسحوق هائل. يعني حتى هو الا بدت واحد جوج معالق منه، علاش لا؟ يعني شيء ما نقول لكمش. المهم نجيو للوصفه ديالنا. هاد اللازانيا غتكون بواحد الحشوه مغايره للازانيا الاصليه. هذه فيها حشوه البصله وبودنجال الباذنجال. كنشد هاد الشي مقطع وكنحمرو في المقيله. قلت لكم تكون المقله اولا طاجين واسع وعريض باش كل قطعه تاخد حقها في التحمار. وكنقلب هاد الشي بواحد المعلقه ديال الخشب كي كتشوفوا، يعني باش نتكيس على المقيله ديالي. المهم كان نحمر هادشي تياخد واحد اللوين اللي تيكون ذهبي. على قضيه المقله وهادشي ما كنحملش شي مقله اولا شي قامله تكون مشرطه اولا مخبشه، صافي ما كنعاودش نستعملها، ما كنحملهاش. ولهذا كنحاول، لان الا تخبشات خصني مقله اخرى. ايوا ما غاديش نسالي. المهم على كل حال، salut mes amis, vous allez bien? J'espère bien. Je suis en train de réaliser une lasagne magnifique, une lasagne magnifique et magique. هذا عالم ديال بهية خاص. المهم lasagne, c'est une recette similaire, c'est-à-dire par rapport à la recette de base. Il contient l'aubergine, les oignons, la viande hachée bien sûr, et les épices. Avant de rajouter la viande hachée, il faut faire dorer les ingrédients précédents, c'est-à-dire l'aubergine et les oignons. Il faut que ça soit doré dans une huile d'olive ou d'huile de noix de coco. Noix de coco, c'est magnifique pour la santé et le moral, pour la beauté et la santé. Et bien sûr, n'oubliez pas les épices. Une cuillère moyenne de curcuma, une cuillère moyenne de gingembre, une cuillère moyenne c'est-à-dire de poivre doux, un quart d'une cuillère à café de poivre noir, et bien sûr une cuillère moyenne de sel, ou ça dépend, le sel et les ingrédients, ou plutôt les épices, ça dépend de la quantité de base ديال ça dépend de la farce. هنا التوابل كتبقى لكم معينكم ميزانكم حسب الكميه ديال الكفته والبودنجال والبصله. بطبيعه الحال تقدو تزيدوا مطيشه. انا هاد الوصفه كنديرها بلا مطيشه. vous pouvez rajouter sauce tomate, mais je préfère ma recette sans sauce tomate. Vous pouvez rajouter crème fraîche, 2 cuillères à soupe. C'est magnifique, c'est magique, c'est top, c'est extraordinaire. يمكن لكم تزيدوا واحد جوج معالق كبار ديال الكريم فريش، كتعطيها واحد النكهه خاصه. يا سلام، انا كتعجبني هاد اللازان بهاد الحشوه، ما نقول لكمش. كتجي هي هذه، كتجي بواحد الشكل رهيب. روعه روعه، جربوها وردوا عليا الخبر. essayez de faire cette recette telle qu'elle est, c'est-à-dire telle que je viens de la faire. C'est magique, c'est magnifique, c'est un vrai délice. Vous pouvez rajouter une pincée de cannelle en poudre. يمكن لكم تزيدوا واحد القبيصه ديال القرفه، ماشي بزاف، غير واحد شويه. Vous pouvez rajouter des épices دو فيوند سبيسيال. هنا تقدروا تزيدوا ديك التوابل ديال اللحم اللي كتكون ديال خاصه باللحم، كتعطيها واحد النكهه خاصه. او دوك التوابل اللي درت، او لا غير هذوك التوابل اللي درت كيكونوا هائلين. كنحط ديك الوصفه
حدايا تبرد. جو réserve de côté ma précédente réalisation, je laisse tiédir, je prends une casserole, je commence à préparer une sauce béchamel tout simplement. Là je viens de mettre farine d'orge, يعني الطحين ديال الشعير واحد المعلقه، اولا اي طحين عندكم. ما ديروش طحين بيض، المهم ديروا اي طحين كتبغيو، يكون صحي وهو هذاك يجي فيه واحد البيشاميل كتجي هائله كي كتشوفوا. قد الطحين كندير واحد المعلقه هكذا، وكندير واحد النوازيط ديال الزبده حيوانيه، كنخلط، هي كتكون عندي مجرد واحد الكريمه كنزيد عليها الحليب. اون فوا جو ميلونج لا فارين لو بور، اون فوا la préparation devient crémeuse, je rajoute immédiatement le lait et je commence à tourner. Vous pouvez rajouter une cuillère de maïzena si vous voulez obtenir vite fait une sauce bien liée. Sinon, vous pouvez mélanger en douceur et soigneusement sur un feu trop doux jusqu'à l'obtention d'une sauce bien كريماز. هنا كيمكن لكم ديروا واحد المعلقه ديال المايزينا دغيا كتعقد لكم، اولا تبقاو تحركوا بشويه على عافيه مهيله حتى يتعقد لكم هذا الشيء مزيان. واحد البيشاميل تكون خفيفه ظريفه. جو سوي اون تران دو بريباري اون صوص بيشاميل légère bien sûr, pas trop épaisse mais légère. N'oubliez pas de râper ou de rajouter du muscade râpé, pincée de sel, une pincée de poivre noir. هنا زيد واحد القبيصه ديال الملحه، واحد الكوزه محكوكه، واحد القبيصه ديال البزار كتعطيها واحد النكهه خاصه. وكنصاوب لاصوص ديالي مجرد ما تتعقد لينا هاد لاصوص اللي كتكون انا باغا لاصوص بيشاميل تكون خفيفه، ما تكونش ثقيله، تكون خفيفه. اون صوص بيشاميل légère. جو لاس و جو ريزيرف دو كوتي بور سو تييدير تو سامبلومون. هنا كنمشي ناخذ واحد الاناء اللي غندير في الفران ان شاء الله، وغادي ندير عليه دوك القطعات ديال كي كتشوفوا ديال اللازان. اما لازان اللي كتكون موجوده كنشريوها يعني جاهزه من الاسواق، او لا لازان كنديروها راسنا كتجي هائله. وواحد النهار ان شاء الله، شي نهار ان شاء الله وباذن الله غنديرها لكم هذيك الورقه ديال اللازان يا سلام ديال الدار، وماشي بالطحين الابيض، وغادي تشوفوا واحد الشيء رهيب، ولكن كيخصها الوقت وان شاء الله علاش لا حتى هي نشاركها معكم. je viens de dire dans un de ces jours Inch'Allah, je vais vous préparer ou vous confectionner des feuilles de lasagne maison faites avec une farine spéciale un de ces jours, mais je sais pas quand, mais c'est une promesse. Donc, je reviens à ma préparation. Et vous voyez, c'est comme vous voyez par image, j'alterne tout simplement des couches de lasagne et de la farce. هنا ندير الطبقات ديالي وكتقدو تزيدوا الفرماج. Vous pouvez rajouter du fromage râpé bien sûr entre chaque couche. Là je suis en train d'alterner les couches bien sûr et je rajoute le fromage comme vous voyez. هنا مجرد ما كنسالي هاد الطبقات كندير عليهم ديك البيشاميل الخفيفه الظريفه السائله ديال البيشاميل على السائله باش تمشي ليا كاع لهاد الطبقات. هذا هو السر ديال هاد اللازان الهائله. بلا ما كندير بيشاميل في الطبقات هنا وكتكون بحال معجنه، كنديرها حتى للسطح وكتسيل وكتمشي يا سلام. Bien sûr, une fois je finis d'alterner les couches de lasagne, je verse béchamel qui est légère. Et pourquoi elle est légère? Une fois je verse la sauce, ça pénètre en douceur sur toutes les couches qui sont en bas de la préparation, tout simplement, c'est-à-dire qui sont au-dessous de ma préparation. Avant la cuisson finale, de 10 minutes avant, je fais ressortir lasagne pour que je puisse saupoudrer la surface comme vous voyez avec mozzarella. Et j'enfourne une autre fois 10 minutes. Une fois la surface est dorée, c'est prêt. Et la préparation, ça sera prête. هنا قبل
طيب نهائيا نخرجها من الفران وكنعاود ندير عليها كي كتشوفوا هاد الجبنه، وكنعاود ندخلها الفران واحد 10 دقائق حتى وكان يحمر الوجه ديالها، وكنقدمها بالصحه والراحه وبسلام عليكم. يا لا بروشين ان شاء الله وباذن الله. الى اللقاء يا اصدقاء.